التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه الحصة سوف ننجز مسألتين في المعادلات. عندنا كما ترون problème 1 un père a 31 non de plus que son fils، يعني واحد الأب عنده 31 سنة كتر من ولده. Après 17 ans, l'âge du père sera le double de l'âge de son fils. من بعد 17 سنة غادي يولي الأب عنده ضعف العمر ديال ولده. Quel est l'âge de chacun؟ ما هو عمر كل واحد منهما؟ فيما يخص حل المسائل، الخطوة الأولى هي اختيار المجهول، لو شوا دو لانكونو. دونك هنايا لانكونو منين غادي نجيبوه من السؤال كيلي لاج دو شاكان. دونك في هذا لاج دو شاكان في هذا السؤال كاين المجهول اللي هو غادي نسميو لاج ديال الابن. غادي دايما في المسائل اختاروا اللي صغير، الحاجة اللي صغيرة هي اللي سميوها اكس. دونك هنايا الابن صغير على الاب، دونك غادي نسمي اكس لاج دو فيس، سوا اكس لاج. دونك سوا دو لانكونو اختيار المجهول، هي الخطوة الأولى. سوا اكس لاج دو فيس. دونك مادام الاب عنده 31 سنة كتر من الابن، يعني لاج ديال لو بير. alors donc l'âge du père est x، لاج ديال الابن مي زيادة عليه ب31 سنة. دونك لاج دو بير غادي يولي لنا x plus 31. alors après 17 ans, l'âge du père sera le double de l'âge de son fils. دونك دروك غادي نشوف après 17 ans شحال يولي العمر ديال كل واحد فيهم. après 17 ans, l'âge du fils sera x plus 17. غادي يكبر ب 17 عام، دونك غادي نديرو x plus 17. et l'âge du père sera عنده x، حاليا عنده x زائد 31. دونك غادي يكون x زائد 31 ولكن زائد 17 عام، لأن غادي يكبروا بجوج بنفس السنة، بنفس عدد السنوات اللي هي 17 عام. Maintenant, l'étape suivante, c'est ce qu'on appelle la mise en équation du problème. يعني كيف نحول المسألة على شكل معادلة. On a نكتبو on a. alors après 17 ans, l'âge du père sera le double de l'âge de son fils. donc l'âge du père هي x زائد 31 زائد 17، هذا هو l'âge du père dans 17 ans. غادي يساوي جوج مرات l'âge du fils، et l'âge du fils c'est x plus 17. جوج في x زائد 17، هذا l'âge du fils. الدوبل ديالو هو لاج ديال لو بير. دونك هذه المعادلة غادي تولي لنا، دروك نحل المعادلة x plus 31 plus 17 c'est 48، 7 والواحد 8، 3 والواحد 4 إيكال. نشرو هادي جوج في x هي جوج x بلس جوج في 17 هي 34. دروك نحلو المعادلة هذه.
غادي نديرو المجهول في الطرف الأول x موان 2x إيكال الأعداد المعلومة، هذا اللي راه هنا في الطرف الثاني نخليوه نبديو به ونجيبو له هذا اللي منا. دونك غادي يولي لنا موان 48. x موان 2x سي موان 1x، نكتبها غير موان x إيكال 34 موان 48 سي موان. الوغ 8 ناقص 4 4، 4 ناقص 3 هي 1. دونك x إيكال 14. نقلعو الناقص والناقص على حقاش في المعادلات مثلا كيكون عندنا بحال هكذا مثلا موان x إيكال موان 2، x إيكال 2 نضرب منا ومنا في ناقص 1 ولا نقسم ناقص 2 على ناقص 1. نقدر ندير ناقص x على ناقص 1 يساوي ناقص 2 على ناقص 1. هذه ناقص 1 على هي x، موان 2 سور موان 1 سي بلوس 2. دونك هكذا نديرو. وإلا كانت عندنا موان x إيكال 5 غادي تولي لنا x إيكال 5. بطريقة أخرى كي يكون عندنا واحد المتساوية ولا كي نلقاو موان x مثلا إيكال موان 2، إلا بدلت هذا نبدل حتى هذا، بدلت هذا رديتو x حتى هذا ردو بلوس 2. وإلا كان عندي مثلا x إيكال موان x إيكال 7 غادي نغير هذا الموان ردو بلوس وهذا يولي موان 7. فوالا هذه هي التقنية بلا ما نضلو. دونك غادي نغير هذا يولي x ونغير هذا يولي 14. دونك فوالا. دونك دون لاج دو فيس. دونك دروك نجاوب على السؤال، الجواب عن السؤال. دونك لاج دو فيس اللي سميناه في الاول سوا اكس لاج دو فيس، ها هو لقينا هذاك اكس اللي هو لو فيس. لاج دو فيس اي 14 ans. Et l'âge du père, maintenant, et l'âge du père, le père شحال عنده x زايد 31، يعني هذا 14 ونزيد عليها 31. l'âge du père est قلنا x زايد 31 هي 14 زائد 31، غادي تولي لنا 45 سنة. Donc le père a 45 ans et le fils a 14 ans. Donc je vais نديرو la vérification، تحقيق. Alors vérification, donc l'étape suivante هي la vérification، تحقيق. Alors عندنا قلنا لو فيس عنده 14 عام، غادي نشوفو واش يحقق هاد المعادلة اللي درنا هنايا x بلس 48 إيكال 2x بلس 34. x هي 14 زائد 48. Est-ce qu'il est égal à 2 fois 14 plus 34؟ هنا 14 زائد 48 هي 62، وهنا 2 في 14 28 زائد 34 62 هي 4 و 8 12 62. Donc c'est vrai. Donc le fils a 14 ans et le père a 45 ans. Voilà, on a résolu ce problème. Maintenant on va voir un autre problème. نخليوها هذه هكا. Un autre problème, le problème numéro 2. On a Karim a 10 ans de plus que Selma et Selma a 5 ans de moins que Omar. Donc Karim a 10 ans de plus que Selma et Selma a 5 ans de moins que Omar. Trouvez l'âge de chacun, sachant que la somme de leur âge est 45 ans.
Donc, quel est le plus jeune ici? Nous avons Karim عنده 10 سنين زيادة على سلمى. دونك سلمى صغيرة على كريم، وسلمى عندها 5 سنين أقل من عمر. دونك هاد سلمى هي لا بلو جون، صغيرة على كريم وصغيرة على عمر، على حقاش عندها 5 سنين قل من عمر وعندها 10 سنين قل من كريم. دونك سي لا بلو جون، هي الصغيرة. دونك كيما قلت لكم قبيلة اون شوازي لا بلو بوتيت كونتيتي هي اللي نسميوها اكس، سواء في الاعداد سواء في لي زاج سواء في الكتال سواء. دونك غير باش البروبليم يتمشى بسهولة. دونك alors je vais appeler x l'âge de Selma, soit x l'âge de Selma. Donc, l'âge de Karim, c'est quoi? Et هذا كريم راه كبير على سلمى بشحال؟ ب10 سنين. كريم a 10 ans de plus que سلمى. Donc ندير x plus 10. Et l'âge maintenant de عمر شحال لاج ديالو؟ مادام سلمى صغيرة على عمر ب5 سنين، يعني عمر كبير على سلمى ب5 سنين. Donc عمر est x plus 5. Voilà les inconnus, choix de l'inconnu. Maintenant la mise en équation. نمشيو للمعطيات اللي عطاونا، sachant que la somme de leur âge est 45 ans. Donc la somme تاع les âges ديالهم، المجموع نتاع الأعمار ديالهم بثلاثة x و x زائد 10 و x زائد 5 يعطينا 45. On a x plus x plus 10 plus x plus 5 égale à 45. احنا جمعنا الأعمار ديالهم بثلاثة عطاتنا 45. دروك لا ريزوليسيون دو ليكواسيون، نحلو المعادلة. alors x plus x plus x c'est 3x, 10 plus 5 c'est 15 égale 45. نحلو هاد المعادلة. 3x égale، هنا نحتفظوا بالمجهول في الطرف الأول، وهل العدد المعلوم اللي كيصحب هذا المجهول نردو من الجهة الأخرى باش يولي مع المعلوم 45. وقلنا إلا غيرنا شي عدد من طرف لطرف خصنا نغيروا له الإشارة. هذا بلس 15 يولي موان 15. 35 3x égale 45 moins 15 c'est combien? C'est 30 je pense. 5 moins 5 c'est 0, 4 moins 1 c'est 3. Maintenant je divise par 3 pour se débarrasser de ce 3. 3x sur 3 égale 30 sur 3. هنا نختزلو بثلاثة يولي لنا x égale 30 sur 3 c'est 10. Donc voilà pour l'âge de Selma. Donc maintenant je réponds, l'âge de Selma est 10 ans. L'âge de Karim et alors هذا كريم il a x plus 10, donc 10 plus 10 c'est 20. Donc et 10 plus 10 qui est égal à 20. L'âge de Omar est، قلنا عمر شحال عنده x plus 5, donc c'est 10 plus 5 qui est égal à 15 ans. Maintenant la vérification، نتحققوا من النتائج ديالنا.
Alors, on a خصنا نتحققوا أن المجموع نتاعهم يساوي 45. Alors, on a vérification. Alors, x plus 10, x plus 10 plus x plus 5 égale 45. هيا donc 10 هو x plus x plus 10 نتاع كريم هي 20 ونزيدو عليها لاج ديال عمر اللي هو 15 نشوفو واش نلقاو 45. Alors 10 plus 20 30 30 plus 15 c'est 45 donc 45 égale 45. Voilà, donc on a vérifié et on a les résultats sont justes. Merci de votre attention. Je vais faire une autre vidéo avec 2 ou 3 autres problèmes. À bientôt, Inch'Allah. N'oubliez pas de mettre like et de s'abonner si vous êtes nouveau. Appuyez sur la cloche. Merci bien.